ذات جو اچي جيڪو پوري ڪائنات جو خالق آهي. اگر توجه آهي ته سبحان الله چئو. اڄ منهنجو انداز بلڪل خطيبانه نه هوندو، مون کي خطاب ڪرڻ به ايندو آهي جيڪو به اچي ٿو، ليڪن اڄ ان سڀ کان هٽي ڪري مان درس قرآن جي حوالي سان چند گذارشون عرض ڪيان ٿو، ڇو ته اها هڪڙي دلي خواهش به آهي ته تمنا به آهي. دوستو مان عرض اهو ڪيو الله رب العالمين جو پيغام آيو، خدا جي طرفان خلق ڏي ميسيج آيو ۽ وري آڻ واري شخصيت دنيا ۾ اگر خط آيو، اسلام آباد کان هليو، شهدادپور ۾ پهتو، پوسٽ جي ذريعي آيو، جديد دور ٽيڪنالاجي جو آ، واٽس اپ جي ذريعي آيو، ميسنجر جي ذريعي آيو، ڪنهن اهڙي ذريعي سان آيو، جنهن جي اندر ڪنهن جديد مشينريء جو جي ڪارستاني هجي. اهي ذرائع ايترا مضبوط ڪو نه هوندا، پر جيڪڏهن اهو الله جو ميسيج، خدا جو پيغام، جيڪو خالق کان خلق تائين پهتو، خالق کان مخلوق تائين پهتو ۽ اهو پهتو ان ذريعي سان، جنهن ذريعي کان وڌيڪ دنيا ۾ ڪو مضبوط ذريعو ٿي نه ٿو سگهي. اقبال کي ڪنهن چيو هو، علامه اقبال کي، تون وڏو فيلاسفر آهين، فيلسوف آهين، بلڪل آهيان، جي فلسفي جي بنياد تي الله جي وجود تي ڪو دليل ڏئي سگهين ٿو؟ خدا جي وجود کي فلسفي جي ڪنهن دليل جي بنياد تي ثابت ڪندين؟ چي نه. ڇو؟ تون هيڏو فيلسوف آن، فلسفي آن، فلسفي جو ڪو دليل آڻ ۽ فلسفي جي ان دليل جي بنياد تي خدا جي وجود کي ثابت ڪر. ڪي دلائل هوندا، چي هوندا پر مان نٿو ڪيان. چي پوء خدا کي ڪيئن ٿو مڃين؟ چي مان خدا کي ان ڪري ٿو مڃان. ان زبان کان خدا جي وجود جي ڳالهه نڪتي، جنهن زبان کي پنهنجن ته سچو پيو مڃيو، پر جيڪي نه مڃڻ وارا ها، نه به نه مڃيندا ها، پر پوء به ان کي فرمائيندا ها ته چوندا ها ته هي صادق به آدم آهي. يعني نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات. ڀلي ڪافر حضور کي ان وقت ۾ مڪي جي شهر ۾ نبي کڻي نه پيا مڃن، رسول نه پيا مڃن، حضور جڏهن هجرت فرمائي هئي ته پوء به مڪي وارن جون امانتون حضور وٽ پيل هيون، جيڪي نه مڃڻ وارا ها، معنيٰ حضور جي نبوت کي تسليم نه پئي ڪيو، حضور جي رسالت تي. ايمان نه پئي آندو، ان جي باوجود نبي ڪريم عليه الصلوة والسلام جي صداقت ۽ حضور جي امان جا قائل ها. علامه اقبال ان کي چيو، مان فلسفي جي بنياد تي ڪو فلسفي دليل ڏئي خدا جي وجود کي تنهنجي اڳيان ظاهر نه ٿو ڪيان، ثابت نه ٿو ڪيان، ڇو ته مان فلسفي ڪنهن دليل جي بنياد تي خدا جي وجود جو مان قائل نه آهيان، مان الله جي وجود جو قائل رسول الله جي ڪري آهيان. تڏهن چئي ويو به مصطفيٰ برسان خويش را ڪه دين همه اوست به مصطفيٰ برسان خويش را ڪه دين همه اوست گر به او نه رسيدي تمام بولهبيست اقبال ٿو چوي ته ڪوشش اها ڪر ته پاڻ کي رسول الله جي دربار تائين پهچاء. اگر اتي نه پهتين، اگر خود کي تو رسول الله صلي الله عليه وسلم جي دربار تائين نه پهچايو ته پوء ٻي دنيا جيڪا به اٿئي اها بولهبيء سان ڀري پئي آ. اتي ابو جهل ابو جهل جي پارٽي ته هوندي، ابو لهب جي ته پارٽي هوندي، رسول الله جي جماعت ڪانه هوندي. رسول الله جي جماعت اتي هوندي جتي مديني وارا هوندا، تنهنڪري پاڻ کي رسول الله جي دربار تائين پهچاء.